فراي أفرت برع خاطر تهدين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوب برعهم تقول تهدينكم قويكم كيدو كندنا جي عد ما يهاكم طاليان توليد السمانية دي قلوتكم ساعتكم يقني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحكم كربانكم مدوات وأنا وجوداي تكاتزلهم زغبركم من زغبركم بروح قدام سنبت يقبر لكم سنين عرفت تيجي يقبر لكم ثم معلت فقرات تبعلوا زلكم كا بروح معلت فقرات يقبر لكم مبدعتكم أفقر زلكم أب حدار يبصحكم إجزابير استبارك حدار يهابكم ولادكم يرينا أيسا أننا قالوا ثم أب حدار زلكم كا كم لايكم مالتي أنا تعزبل سب أب فقراوي هو تنقله أنت بعلو جلس أجمل لما تسيسي فقري أب حدار مساعد خاطر بزح أنتي موال كامل إذا بعلات كتب على كتنبر زحوي مالتي ناي تستمر عخلو معلت عمد كذكر لك ناي ولاد عمد قرعة كذكر لك ناي تنقد كذكر لك ناي استحق خلو معلت كذكر لك خيبة زحكات ما بحدار زلهم دحن كم دلايكم كمودكم جن دحن كبعلك خلالو بحن سبت اللقاء أنت هيدي أنا زبل هوتي أصل كاويتها هوت بربي هوت بدعم يا أصل كاويت حجي تاني مبالي بعلها خطة مقرأ فتنا لك هم قلت كم بقى بعد الجير مت نبي بعد الجير بعل تبل هو مثل أملاك أترخب تبل هو أملاك نذكر اللي كانوا يشتوا على تكبر هو مع التفورات مت إسكي دحين شو عنه ولا الكا شو معه ولا تبل أي تكابدو هو كم تقلل لكم نبروا تاني مبالي زيرة كم جيركا مش عارف بقى فاسقا مت هيدا أنا فاسقا نقبر الكا قدس يوحنس مت هيدا أمبر نعم حد شيء عمد تساقي بزح لو تكو أي نرضالنا عمد أي نرضالنا قنت تقبر بقى حد شيء عمل كابك أتحقوس بقى دس يبلكا نجارات قليل يبلغا قليل كخات نبر حجي مغنيات غيركم انتبع لكم مغنيات غيركم حقوس تولكم أي لانيو أنا يعلني تقولكم كاب عيلي أبلوز لكم يلم بزغنا قلنا في تيران كي تايز له تايز بحال زلو نمخانوس تايز بحال زلو زعلم نبي جزء أدخل زلا كله زمناوي بهلاوي كله حسنا لكم مسؤولنا زمحواتي باي زويت ماما انا باتينغا شعلي تبل 11 در في حذا مس يالله خبرات تعذبتي كم بعل ماما دا فاتينغا مچم اب سنه طبب كندي عمت جيرن كندي عمت سريحن تفلطو نخم دخيمنا خيبرا كسابلمون افتي سنه طواوي سرعات مفراين زلوا مالتي اشعلي تبل در في ريميكس حذاتنا مس يالله بتعمي عند در في استمعيريا سمعيا اتيكم سمعوا استمعوا فايتينغا لكم كا سبسكرايب تجركم كل جزء حدش يجمع درفي حدش سرعات مصكم خلي لهم دما ببهلاوي متياتنا مچم ماما دهب زي درفوتو عينت درفي يلن زي بصحات عينت ستايل يلن بكل عينت ستايلات بكل عينت بستفرالي ولا قنقان وعلو بستفرالي دريفا زلا لهم ببهلاوي متياتنا الله سلازي كدنا نتبابع اجوخي قصريو بقى قصريو نبل نهاب مورال نهاب كبرات تعذبتي كيدنا نرأينا زي أخبركم يدل مالتي كيتعرفوا كيتكم أذاتي زلكم كيتكم رأيواهم أتواهم فاتين قالكم أتيهم كتروا تخليكم عاش علي لكم بعبيو channel أبناتاس اللي تزرقوه أفت channel أخيتك سبسكرايب تجركا channel أخيتك أنت ده أتابعها أخليو سلزي بيستقال متى أب channel أخيتناون نتابع كبرات تعذبتي تعمتي درفي أنا كده مسبتك تستمعوا صبغ بهلاوي سراحي خبرات تعذبتي زي اخذ بكم ندلق ابنا كال مدبنا مسغارنا متى زاركم تعلت لنا الله زحاونا اسكنت هيلا نسمعيو هذا تكال علت مغو هاي سينجلاس زخونت فالنتاين مثلا حجس مسمن يزوعلو انتم سبات مسمن يزوعلو انا غدز يفلطكو حطيات مرغم دا انت هالي نمبر انا يمرقكو يخان اديس مرع خاري انت بلنيا تمرعت بين يا خدمت صنداي سلسته عمت مر اسب قيح ميح غير عند اخر انا غص تكال قلع زمرع خلي فيها قدم عامي اسب قيح ميح غير عند اخر انا قيح سلس بدع لي فيها عامي قيصر بدع لي فيها حج انت اين حنبل عندي انا زي افجر منزل حج انت اين حنبل تافلا بمثلا ايش تحاول تافلا ولا نرسي مثل لك تافلا دومس تافلا نايغوز قومت تافلا
حجالي تطاراتي راح حاوذ يكون خل زلني اي نقرا سدريني حاوذ يكون خل زلني اي ولا انا تمرعوني الا ذا حدنا مالتي خنطارطر لنا اجينا اسمو زي اتصعلنا خنطارطر لنا نودي بس سو كفلت جلس دربكم مزنفح خنفحنا مرنا لا ما نقبل يترددنا انت بلجنا عن نفح ناي قيح فالنتاين دي قيح بيح انا انت عايز حس زل انت عايز نفعني دي فالنتاين دي لا فالنتاين دي انت غتقبر اندي اتي قبري كو توسان النجر حجي بهيمانتاو عين طمت كله حق حيش كم زموتي ما ندري اوكي حجمنا الباش برسنال لقى عند حد حتيت كان خاص فقري معلت فقري مالدي فالنتاين دي معلت فقرات فقر كيكون هم فقرات انا هم يرفع معلت فقرات استفهم حج بهيمانتاوي تقللا يفقدوا المغنيات فقر قالون ايفقدنو وي ها فقري فكن فقر بفقر قال لك تزور اركنت مالك اركنت قال تابع اركنتاوي اسو زي فقر سمعلت فقر رات كافقرهم حلف لهم مكستاي غبر سايكولني مالتي واخذ صب يا حدا قلت منفساوي فيديو يحضركم مزي لهم انز حساب ስለዚህ በሃይማኖታዊ ደረጃስ ሳብ ዘይተመርዓኻ ክተኽብሮን ወይ ከዓ ቆራትኩም ከኽጸናሕን ስለዚህ ፍቅርሲ ክቅበል ደሎ ተኸለስ ውሕድ يا يقبل تقبلنتون يقول ዝሙት አይለዋይ ቫለንታይን ዴይ ናተባለ ወይ خبر له حسابي عليه يፈልጦ አኻኺዮን ይወቅጦ ልባል ለዚ ምሳሌ እዩ ወብርግጥ ቫለንታይን ዴይ በእውነት ብጣዕሚ ብልሕዝን ኩነታት ብለይፍላጥ ከምቲ ናይ ሞለክል ተባሃለ ጋኔን ህፃውንቲ መስዋዕት ልገብርዎ ነበሩ ብኡ ተምሳሌት ቤቢ ሻወር ናበል ክንተኽብሮ ብለይፍላጥ لك فالنتاين داي تمساسالي خبر له فالنتاين داي بمعراوين الجمروا ድሕሪ 10 ዓመቶም ድሕሪ 2 ወርሒ ለኽብርዎ በዓል ኮንቶ መሰረቱ መጀመሪኡ ግን በእውነት ጓል ድንግልና ኣፍቲ ጣዖት ክትባረኽ ኢላ ድንግልና አትድብሪ ኣፍቲ ጣዖት ማለት እዩ ትልፈሰሰ ደም ልጥጣዖት መስዋዕት ይወሃብ ብትጣዖት ተምሳሌት እንደገና ብትልፈሰሰ ደም ተምሳሌት እንደገና ቀይሕ ክዳን ምዕራባውያን ይገብሩ ማለት እዩ ቀይሕ ክዳን ከዓ ስኻቱም ትገብሩ ለኹም ሒሳዊ ያለ ይፈልጦ ኣኻኺዮን ይወቅጦ ብልባህል ማለት እዩ ከዚ ክልተ ነገር ክነስተውዕል ይግበና بزعلت زي دنقلنا خنت دوري تلعبي نجار مالتي بصور خمت الطاوت بقلص مسوات الجور والنور بصور مسوات مستقانين نفتر لنا كين هون خلاي بقيح خدان نقبر لنا بلو ما عنت علت بشوعات علت تجور لهم مالتي هو الفاساس الشعور تناي بقرب المسوات دم تقيح خدان الجور والمعراوان تخكلي قبائل لهم خام او قدم اغزابير تقربوا لهم مسكرنات لك يكون قدس سلاسي بعلنا خبرنا كنحلفو سلام اغزابير مسخلنا يهلي نايت بزانا لو ما عنتي ليتي زخونه جيفت اندحر زي ما تسكن ولا كارد ولا خون خلي زي 5 قرشي كارد قال خون خل دلاك انت غزو ازي اهبل تايم ستيك صارت حالف تتصمم زخونه نجر اندحر كاب عارك زي ما تسكن كن يبلا كله بيابليو نعخن زخون بزحاتي محواتي معاري مسؤون بك ام زي ربحو دك انستيو دك تبعتيو حقي قايت فلا ندحي زغانه نجر زي سيدلكي ازي فالنتاين داي تتصبي صباح يا مشروع صباح عرفت 14 صباح تتصبي منم نجر ندحي يفولت يوم حبشه فالنتاين داي ايفولت انهم حبشه فالنتاين ايفولت انهم قال كالو فولت تخوينم زي فولت كالو فولت معلت فقرات تخوين زي فلت ابعدنا يفلت انفرا اتم زفقرون ويتفقرهم ننحدهم يلاوت يوم قفتي نعيا يفكرنني ودا أبلامبر حبشة ودي فالنتاين داي جيفت أيفلتني أكتب لاي تخلاني كندي رومانتيك حبشة دك تبعتي له نزفته هو يقبريهم أبلع لي خنزلوا فقر قلنا بحق فقر سلازي كوني منم نجر زي قبرلكن اتناي بحق إذا فكرك كاجن لكن الله يقبر لنا سلازي أيتم خني أنا ما بزو كومنت متيخن حبشة خمي بنقله كومي كونن نعخس سلازي فتوك يا حبيبتي نعخس سلازي يفكركي بزغنا خمدي لأن زمعداونا الله خبرات عزبتي بحنت معتي زفرد فقري بحنت معتي نعنت معتي قد لا يتقبر الله أوكي فالنتاين لو دلا يزقبر الله تكون شعور زحقسات تكون تخال معتي زي خبرات تكون تخال معتي سلام زغلا تكون لسي بحفشاتي فقرس افتح حدار كل له افت فقرسي مكببار كل له دا اخن لال نمبر اذا معلت زخم زي قبر الكودي رحقي كابو هدمي كابو رحقي لك معداسي نور ايكون قال اذا ብዙሕ ግዜ ክደጋገም ዝርያ ማዓትዮም ዘሎ ማዓትዮም እንታይ ማዓት ወደት ኣሎ ስለዚህ ምርጫ ኣለኹ ኺድት ብሊ ኣለኺ ካብ ዘፈላል ነገር ካብ ኔጌቲቭ ነገር ሲ ካብኡ ናብኡ ከም ዝግበራ ፖዚቲቭ ነገር ክኸውን ክኽእል ኣለዎ ካብ ከምዚ ተዘገይርልኪ ህደም ካብኡ ካብ ምባል ንላዕልስ ከምዚ ተዘገይርልኪ ከም ዝመሃርዮ ወይ ከም ዝበልዮ ወይ በዓል ክግበርሉ በቃ ኣዘክሪኹም ከም ዝግበር ልመድዮ ኣልምድዮ ማሃርዮ ብሕትሪ ዘለስትን ምዕዶሲ ንፋሕፋሕ ዘብል ዘይኮነስ ንኽጥረፍ ዝኽእል ክኸውን ክኽእል ኣለዎ
مساخي زخون نجر مدب سلزي relationship مساخة قبل ذي فنسخي دايخي جزء محلف تراحي كم سلزريكي كم أفكاريتو سلزريكي مرنا حدا تفكروا حدا وديم لكن علىكم نحن تقول زفكرة وقالي لكن علىكم أيكون عند الفالنتاين سي عملت حنتي جزء لكن علىكم سنبت دلايا يقبر الله لكن علىكم دلايا يقبر الله مهنيتين التفكرة سبكم يخاطر قبر سلازي نفسنا يتعشوا حبيش خمزي بلون يوم قال مالتها كم زي نورمال جير كنا يترايو بونتنا بحكي كم زي بنفس أنا نفسنا يتهاووا نظام سبع نظام ودات زين بنفس أيتقلقلوا نفسنا يتهاووا نكن إيموشن كل نجار أيتهاووا بنفس عالم هن كان هباني حكي سمعنا معلت فقرات نديو زخون دلو حجي صباح مالتي بزعبة فقرس كان زار حدش فقري مود خليز بهالمسلالو مسلا دي ولا زي وقعوي تزربا دي عندي كم مسلا كوي عندي يتمثلن ግን ከም ዘይወግዓዊ ዘረባ ንብላ ብዙሕ ሰብሲ ዝጥቀመላ ሕጂ ካበይ ዝመፀ ዘረባ እዚ ብኸመይ ይኾም ተባሂሉ ኣነ በዛ ወገነይ እዚኣ ኣይቅበላኒ እዚኣ ዘረባሲ ክትቀየር ኣለዋ ዝብል ሓሳብ እዩ ዘለኒ እንታይ ክትከውን ኣለዋ ሓድሽ ፍቕሪ መበርከቲ እኽሊ ክኸውን ኣለዎ ኣቐዲምካ እንድሕር ኔጌቲቭ ተሓስብ ኮይንካ ኔጌቲቭ ጥራሕ እዩ ሪዛልትካ ዝመፅእ ማለት لازم مود اخلي كان حسيبك اخلقها ودايو فقرها ودايو كله ودايو حجي انت فقر اي ود انبر اخلد اي ود انت حسقم الله اخلد ودي تمص نفقري لزودع اخلخا يودع حنكو خبل نفقري لزخفل واقع يكفل تحسقم الله بزعبات زي ود فقر لا حسب النمر بزعبات ود نغير جلس نورمال كچن انا يولن مالتي وانا خالص نخالص كتوص عندها تخلكم مطفي تعرفني بزغنا خال مقدون كوداي مودي تعرفني مطفي تعرفني افقر نحطي فيه افقر نحطو دي صبو انت فقر كاس ما غير كان لها انجي غير كان لها تحقس كان لها نت زرخب كاي حقس نعو خنت اوكي ازوكا سبيز بلو سبسي خمس حدش فقر مودي اخرمايت بقى حدش فقر تخوين سيلك اخا سيلك اخا جنزب سيلك اخا تدرب قلم باليو بزغنا تقدم مع عدتا مع داب بزي شركه بحال سل رقب كواي كان كل ابزوم انا سل سامع مالت ايكون تبلو زل حاجه اي سامع لني كن تزبحال زلو نخوم سمع دق دستيون كم زلوا نانا ريدون كنبولو سل زلنا ايو بمهاب قلتي ايكونن اوكي قد مع الفقرات قبل كله اب عمد حنتي اتبعالت باللغي شعوب برزديك اخذ باللغي برزديك قد اب عمد حنتي غزي اتقبرك قبل كله وقت باللغي قال تي ناي فقرات وعلو معلت قالوا ناي فقرها معلت حنتي اب عمد كتب لي اخي ابهالاي سي نغرات بمهاب تدالك عنايوم قالتي ولا حنت خستاي بلو من دوي حقوق ايكون يوم تسمعت كله تي ايموشن كله تي مكببار كله تي حماق نجارات زي متهرم قلتات ان شاء الله نمصاي مدبات كله كقل الله ايكونن معالت فقرات ገንዘብ አይሃበክን معالت فقرات هي አይሃበክን رحقه وتفاتحي قلم بالكن تترجم معالت فقراتون نمفقر امبر نمباس جلس هيكونن حنت بيومكم وخغابزوكم يخبرات تعذبتي ማለት እንተ ነጌቲቭ ጥራሕ ሓሲብካ ወላ ነተን ዝረኸብ ከን ጽቡቕ ነገራት ኣይትዝክረን ያ بمولو أمورها أبتي نيجاتيف نجاري كونسنتريت زخون شو عندها بالأح وهي زخسركو وحوي قلت بالمالج لازم ولا نمنتاي شد شو واحد زيتخو نمنتاي عمت ولا زيتخو تصبقون طعم جزي انتحر حليفك نعيو ذكرك نتخيل رسعي نتستودات قال ملك ديا فقري تودي يودع تحس ماله زي تودع خمس تمصن دي خلكو تمصيح فقري وشجر فقري خا بقليل زي ترخبه بغنزب زي ترخبه بزهان ነገር زي ترخبه ስለዚህ መሳይት ሰላም እንተ ሰባት ተራሃልኩም ከይኩም ኣብ ታሕቲ ጽሓፍ ወይ ድማ ድሕሪ ሰላም ከይኩም ኣብ ታሕቲ ናትኩም ሓሳባት ኣምጹ ማለት እዩ اوكي اذا خغابزكم كبرات تعذبت شعنا كالارس سنسجرنا ناي غزا ابراهام تبل كانوا لهم تفضلون تكون يوم افت فالنتاين زبال ودي قدوس نورلو نا هيمانوت بوز نورلو او وقتي نغوس كلاوديوس زبال ناي روما منغستي እግዚአብሔር ዘየምልኽ ጣዖት ዘምልኽ ውግ ገጢሙ ትውግ ምሰበለ ብዙሓት ወዳት ሓዳር ክገብሩ ይደለ ንምንታይም ተመወዳት ሓዳር ተገይሮም
ናብ ገዛይ ናብ ሓዳራይ ናብ ሰበይተይ ኢሎም ክኸዱስ ቆሪና ሰልኾኑ ማንም ወዲ ሓዳር ከይገብር ኢሉ ከልኪሉ እዋ ሓዚ ቫላንታይን ዝበሃል ኣቦ መንፈሳዊ ኣቦ ክርስቲያን ነኖ ሓዳር ምድራዊ ሕጊ ይኾነ ሰማያዊ ሕጊ እግዚአብሔር ለሃወ ስለዚ ደቂ ተባዕትዮ ምስ ደቂ ኣንስትዮ ሓዳር ገበርሎም ሓዳር ዝተባረኸ ሂደት እዩ ስለዚ ስኻ ጦርነት ክትወቃልስ ደሊኻ ስኻ ጦርነት ክትተኹስ ደሊኻ ሲ ሕብረተሰብ ንጦርነት ይኾን ተፈጢሩ ሓዳር ገይሩ ተባረኸ ውላድ ክምል ስለዚ ሓዳር ቅዱስ ሓዳር የድሊ ኢሉ ሓዳር ገበሩ ኢሉ ባዕሉ ይዋሮ ከሎ ሓዳር ምግባር ጀሚሮም ፍቁራት ዝኾኑስ ባሪኹ ጸልዩ ሓዳር ይግብሮ ሓዚ ታይብ ቲ ቫላንታይን ተሪኻዮ ሰይጣን ከመይላም ተጠቐመ يس بقى فالنتاين زبال حزي نتا حدار نتقدس موسو اب بيت كريستيان خوينم حدار كغورو كبارخ حدار سمايو سرعتي ጦርነት ግን ምድራዊ ስርዓት እዩ ስለዚ እናትኻ ጦርነት ኩሉ ወጣታት ይሞቱ እግዚአብሔር ንዝፈቀደሎም ፍቅረኛኦም ይመርዑ ኢሉ ምብራኽና ሓዳር ምግባር ምስ ጀመረ ተሰሚዑ ተንጉስ ሰሚዑ ድሕሪኡ የካቲት 14 ዝሕዝ ፍቅራት መዓልቲ ዝባል ተገሊዩ ብሰይፍ ሞይቱ حزت يبال نفقر يلو نموتة فالنتاين يبال تبو فالنتاين يبال سيز قدس فالنتاين يلوي سمعتو فالنتاين يلو سيز نفقري نحدار كبلسي سبات حدار فقر خولس واقع خفيلو خمرعم كبل نمتاي أودات مسقوال تمرعيتو هايلو تسيف بوي السل تسيف ولو قداي حدار قدس حدار كلي ولا دار كل دلي حز فالنتاين هم يلو خوينيو نمحدار يخا مستقبال نختدقس يخا تقادل كرش خاطر نزموتوا السو حدار ولادات نخلود إيو سيف تسيفوفتو كحد نقص يس إذا عن ترخص لخونا مدكاس نحنت معلتي أفتي بيزيك للون نتحنت معلتي ناي دكاس تواهيلاس بقى سمعت خنديسو كله أظن موصينات في ستاتيكس دلو أو أمريكا أو إنجليز تايكم لك قصة بتلي أو أوروبا حزي تصفافحو تشايناويان إيساويان المور ليفوتيو ناي معراوان بحالي أين قبليو مبر أفريقيا أتيو فالنتاين دي درجة قدس مكيلو على بعلي المثل وي نامدهاني على بعلي المثل أو دساوا خوافتن وانا ختم افتقت أراتكو مزح فوت أنا قري يكون أو زقت أرات تشجيرنا لله ويفتي ورداتات نشتي كتماتات نعشان دا بعلي حكي حيش أفتى عشان دا يا أنا محزن إلنا هنا هو تداعي للمنسمات جبال كل المنس سرعتات وسرعتهم exactly بتعمي حزن انت ايدمتم دبالات تحاويسون مصلو تمنفساو سو كم حبرتسب قبل واي قدسكو انا فالنتاين يبال حزري فالنتاين لبالي بوشطها كافتي ليبوركاليا لبال فيستيفال نايت اوت تدوالي امصي هذه فقر مسواتنت كاومصي تنايت اوت عملكو خافت تدوالي حزت Happy Valentine's Day, Haniyeh. Happy Valentine's Day, Haniyeh. Belly Haniyeh, gift amtielki Allahu, kifet yamma? Yes, gift amti halay. Iske, kaft amma. Wow, workit shillimni Allah Haniyeh. Thank you, Haniyeh, thank you. I تسعد نسحسي Haniyeh natay. حج خاء كنزاور كنوزينا دهري خاء سينما فيلم كنرئي كنخيدنا دهري خاء ديدال خيوكي قبرالكيه وي هنيي تحقسي الله جن حنتي نجرك بلك دل يا هنيي إزياتهم سينجل دخانو سبات أب فالنتاينز دايسي يدنقصوني لما عالكسي انتا يقبرو يهلوو أكو حدو يحسبو يهلوو ويسي شغرتي هردودو دو يهلوو انتا يقبرو يهلوو هنيي وحنيي كومودي بهال انتا يقرو مخي قدافيو مبا أمو هنيي نساتهم وين سنجل مخاني حيش سنجل مخان أبي يركب اندبلو يسمومون انديوم بهم او دقبام كهلبا مبا أمو هنيي كلاتنا سنجل اندنا نيرنا قدم أنا سنجل نيري نسخي سنجل نيركي وي هنيي أبزياسي حكها سنجل كم دينا بركو كرسو عندي دنيا وي حفرت ግን
مرحة سلزقنت فيديو خمي جرخ سدلك شفافينا جن كم زجاج عقل ملك قراري سجن سدلك يخليه هو حجب زمر أخوني رجل تيك توك عطوا مني يدو كبرات تعذبتي مو نافتي ناي تايز بال زلو أزارابي نخيد اسكي بس تقرينيا زلو نجمر تيك توكرات أدي سابا زلو خابي تجاري أنا أفتكر داي أفلت زلو مسكنتاي يلنت مال اسمعين كبرات تعذبتي أنا كو قدافي لي يعني تيجي تقول حتى يعني رب جوا معري قدافي إذا كلاتنا خلي فاولي زلنا بهوتنا تردي خلنا نقول أنا حجي مش باي فريند تتخاصمة من هالوقت ولنكيت أي كوش أن خلي قدافي لي يعني قدافي تترف كذا ما جمر يعتستور تهاري مع مسجبرت مساين دات صوتني رات شو إتمشت ترديخني بحسب دات صوتنا نيرنا جيم دات صوتنا نيرناس كأوش سلسة جيم دنا قلت تصوت ناس وتيا كأو مش وتأت عالم مش عتصوع ليلة جيم تتصوتني راس تتصوتني سعيرات نير عشان نيروان بزعبا جاني أتزارب ذو الخبرات تعذبتي سايسي تصوع وان عالم مش عيلا شوف سديدات ليك هيدا حنت جيم تصوت إياه ترديخني حنت جيم مش تصوت كوا مسكال اسم دا تصوت جبب بلو مع عشان ما تأكونت خاو تحنت أكونت بتحنت فولو جيراتني تصوت أصل نورك بتحنت فولو جيراتني ما تفولو إليا مالتي خاو تحيف لا نير تكست تترف كده في لي يعني مقنعته حجون اندحرد على ما عند فيديو كهديه كزاربيه ديلا فيديو كزاربيه ديلا بفيديو توسيع نسوين زغل عينت نجر كوص يخيل تردي خن سلازي زي من خيات حش سوق نبقى حس كم تعمل جمر انا متحب سنه معزني رات فلت رخي تاع اكونت مش تعزيا جقنا زخونه سبعي اللواد جقنا عندي سبعي حق مش لا الحنت معلتي ادوناي اكونتي تعصي علاموني اكونتي 1 مليون اتولي تتولاني الحنت معلت 10 مليون كاتولا المونات تهزبي فوتو ان ادوناي ترديخني كل ነገር ጸጥረጭ ለአፋ ሒዛ እንትን ምግባር መሐሸታ ነራ ተዘይ ኮይን ቀብ ኣብዚ ሕጂ ዓለም በሻዕት ዘላ ትክክል ያ خبرات تعذبتي ترديخمني تاجاني قرب كساي ኮይና امبر ززرب አይነበራን ምስ ሓደ اجيدا እኳ ትነግረኩም አላ دحان جانون كنت سمعوا أخم تولو زولا فيديوهات سجلت لي قالون كورات تعذبتي زم قلعديهم كوينهم تايم كوينهم قدام فيكم ينبرن زم كن زمنا يقول بزح فيديو مفتاح زم تدا أخم تتهلك أخوي نقول لك أخوي نسي بقى أي تلعلون خا شو مسي كتلع لي نبرة تردي أخمني بقى تعرف والله أكاونتا 5 زولت أنا أدنى نقرأ بالكا أدفرتايز نقبر له 1 مليون بسعتني راجل تمثل له نعا إيدها سي أي ترد أنا وصها حق الله كرت توصيوا السوي جيجنيا تردي كديو لا يقدم تروصو ما يحفتي عارفين لو صاروا وبا حميمه كوي بدنيرو هجي ينا هجسنا هجيوي وبا حميمه كوي بين سكازودي يا سكازودي لك عبحلنا وتمصخ جن لادونا يزخلنا خبره ابز حز ساعه تدويلاتلو تردي كديو تغاغيا مخناتو ادونا انا تيصريما نافم 3 اكس يدول يزمصنسنا امراو بروني حمق جبر بروني أي تستيا سيدي أدويلات الله مالتي تشريمه مالتي جيجنيا من تاينا لا تشوف يوم دول بس يا مناتا كيكا صور خليفكم بقى يقول فكم يا اخي عجيلكم سمعوا انت نعيز سعون زلو ولا تقدم سي وصي الكاس كستاني رقمزي وانا فقاري نبرن ولا مشكل تودات زيرن حدا ود زيرن سي افقاري نبرنن نعي تتصم قلي انزبلا لو من نورمال كوينو انا انت جريمه نافتم سلسته اودات عرفت يزنبرو نابهم دولي ازمصني غير الكام زراف بقى ترى نجر كوينو راز حس عدويلات مسقايسي ناتا كيكا مو كلهم دورني يعني جوز لذي سخيرة تخون تخيل مو أتستيت اللي ساعات أفتخرت اللي ساعات دولات اللي تخون وانت خيليا سحتت ميستيك حاج قان سيت تسكر كلا خسرت تخلى ميستيك تفكريا تناي كرمي وتا أتوش أزول سمعتيا أنت انتبل ينا حاجة أنت جون دانييلز دولات اللي كي تخون مسخرت سيتي أقول كي تخوني ليش هذا أكو دولات اللي سخيرات كون تخيليا جن كأني نشوف بموسع خاني شو مختصري مخناتنا الساعة تعمل انتن جيرات تردي خلنا ساعة زي تجمرة زي جمرة نيري ليه حسون حد كوزا أكاونت كوني قال سبعة إيوان كو خون خير ويك أبكال مخنات عتأون كو تكون خيريا حجي نسوس لازم خالص لا يوصل جن كنا قرأت إنه ما يحافظ نعي حزسي كعطي إنه مش تطوي لهم حد يروم حد زي شاينا تزي عطي وسب كعطي خالي تحسي حد سطرح هذا النوع كما يزعج صخني أتا حارس كعصف البابي كبر الكخل أكاونت هامي غيرو مقرتي نسو سيستم سوفتوير نحل سوفتوير أبزا معطى أكاونت كبرات تعذبتي ثلاثة مغنياتي تقدامي
ዓርኩ ስለ ዝነበረት ምናልባት ናታ ኮዳ ገለ ማለቴሲ መብዛሕትኡ ደቂ ኣንስትዮ ዓርክኻ ተኮይናስ ትጥቀመሉ ኮድ ትፈልጥ እንትኾንካ ወላ ድሕሪኡ ካልእ ሞባይል ትቕየር ገለስ ንዓ ኮድ ትጥቀም መብዛሕትኡ ሰብ ሓንቲ ዓይነት ኮድ እዩ ነዊሕ ዝጥቀም ስለዚ ኮዳ ስለ ዝፈልጦ እቲ ኢሉ ክዓፅኦ ይኽእል ሓደ እዚኣ ማለት እዩ ካልኣይቲ ከም ፍትሎ ዘላ ብሶፍትዌር ጌርካ ብኮምፒውተር ክንደይ ባልሒትካ ገለገለ እዩ ምሁራት ጌርካ ክዕፆ ይኽእል ግን ክኽፈት ከዓ ይኽእል እዩ ከምኡ ጌርካ ዘዕፅኻዮ ማለት እዩ ሳልሰይቲ ከዓ ሰባት እዩ ዝውድብ ሰባት ወዲቡ 20 30 ዝኾኑ ሰባት ብቴሌግራም ዲ ገለ ንዕፅዎ ኢልካ ክትዕፅዎ ትኽእል ንሰብ ማለት እዩ እዚኣ ሓደ ሶፍትዌር ዝተማሃረ ሰብ ስራሕ እዩ ቀሊል ሓደ ሰብ ኣነ ኮ ገሪ ምንሲ ማርያም ንደክለኹ ኣነ ክዕፅኢን ሓደ ግዜ ሲ ጠጠው ኢሎም ንሓደሩ ዝኾነ ታይም ነይሩ ኣካውንተይ ናይ ክዕፅኢለይ ማለት እዩ ታኾይ እንዳሽዑለይ ተዓፅየ ክንደይ ምሁራት ኖ ሕጂ ክዕፁ ኣይክእልን እዩ ኩሉ ሕጊ ቀይሮም እዮም ኣነ ዝፈርሕ ዘለኹ ሲ መቅርቲ مش مرة وين الساون قال خي توصمني أو ترى حزبان قال ملن كي بوشاشتو وأنا زريت ألا بدعمي واي بريد إنه ما هذا أنا رجعت أني هي مالت مناتهم كم زي مشالو استرا أفارس لازم نبرة بس إحنا قرات برايفيت على 100% شوري منات أنا نسخنا دي سوا أنا قمت تيك توك راه تايجورو أم تايهي وتحلفون فلتين عمش معي إذا نقرات الزحجي برايفيت موسعة تجمعيرو من مبيتين ولا كلهم حما أنا قراتي خوت حما أنا قراتي لا هنري إحنا مالتي ترجيهمني الناس ناتك يا كنت معناتي كنقرك لا حق قال توصيحته وخالي إلى الفايل كي وتصلى شو ما قال قال جيرمسي خالي كي يهلو تردي كديو تعمي يفرق لا نصور حسي وجهي فقرت زي اللي هم زوال زي أسيب لك كلهم بلوك زي جبرة بلوك جراسي عندي حرك نقرأ يكوي بلن قول عسل زلن جي حد شيوت كجمر دليه يكوز بلن بر أي فكران فقري بلين قال ملكو أي بلنكو أي تعرفان ويقال ملكو سوكوني ሓደ ግዜ ንዘይ ምን ነገር ትፍትን ሞ ነገራት ብዓለም የገድዱ ኻን ኽትናገር ማለት እዩ ናቲ ከዝሕ ከለ ሓደ ግዜ ነርድ ኾነ ነታ እክል ደለ ደቂ ዓደይ ማዕረይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ በጀኽን ኣስተውዕላ ኣወዳት ለ ምስትውዓል ልመዱ እሰሉ أدن أنا تاي خمزول أي فلدي قد محزة قاعد يمثل النهر عن قد محزة منهم أي والخي بزحت قلع بفقرانيان تقتيلان ستة دفي أوان بزحمة قاعد وزي حوان هو تنشك عم حلاف زبز أحونا اللوائيان ناقوى سلان هذا ما يسوء إلى تقميت أنقلنا بالتعمي لسك في الناتا كل دليل أو السوشيال ميديا كمزيت عيات مثلا الناس حقا أنا لازم أنا السنينا فقرك هم مع زي مقصل تزاب سحس خانة فقرك هم مع زي هم زي شكا هم شو نقول تلخاتات في الخانة إنه دك أنستي أحواتي لبجخن كبر حليا قد مخول العل كل كبر يزقدم وانستيتي كبرات حليا ما نمسب أين خاي كبر حليا قد مخول العل كل كبر يزعبينا بجخن كبر حليا كبر أمن واقع در داقا أيتأتوه حدثا زي فكرك زي خانس بسرما فقري كبر يزقدم كاف فقري مريم فقري كفر مع كبر يزقدم إذا خبرك كنت خوين كفكرك كنيو كنا خانك كنيو من نجر أحلف أي هبكني وكان دستو 5 جيرك وقعك كن قال منا منسي بصر من ما خان نجر أشكل لكم أي دلي فأركم مسواتي الخفي ناخني خونا مسوات زغر بكني كأصل لا فكرة أي قال منا من زبلو سب كي سمع بصر بجراش مالتي فور كان مع زيه خم في رجع كان زبانة فرجع كان يكون صوتي كل اللي أستوعبه تمودت له بقى حنت كوزيت اللي واتخون بقى خلاص أوصل وكان واتخون سخاتن لا حين أنا همي فقر أنا زي فقر أي مسني حمام موسي اللي سمع عنه بجراش مالتي حدا سبب دحر كبر خزو خونا نجر وكان 5 كيلو نقط قال منامن بقى آلات نوعلو كبر خزتن كيف نجر تتزاريو كبر يقول حدا سبب زلوا يكبر زخاي حدا سبب كبر زي يقولو أوشتو نسبك خبر أي خالي بقى نوصل أي خبرنا أخذك خبرك أي خالي صبوا لنا جرسم صبوا سيلو كاوشت إذهب بقى سخون السب زلوا أوشت إذهب بقى حماقت هاللي وحماقي صبوا هاللي ولا صبوا كذي لازم ساعة زي لا 5 جيرم زاد قعدك أنا استيا I don't know السوشيال ميديا نسمت عيات قلمنا من بقى I don't أبهمي تي تعمي خبيت نخذنا جرنا بجخن كبرخن حاليا أم من نجار كبرخن حاليا بعلخن هيوتخن مسوعة أحلف خن أي تحوا نبيت السبب خن أشكال هم زلهم قصيل خن نبيت السبب خن حمام أي تحدى قالهم عزيان كو عزقا بيرا أطرافان بر بالطعمي ما فرحت وقعا سو حد نقر خوينة تدخلني راسم بيت السبب تيهم وحد أم حسوه خلق زي تايد دبر بيس
እና ንባዓል ክንለ ክትነብራ ለነብስ ክፈቀዳላ ቤተሰብ ክንለ ቁስሊ ኣይትሕደጋ ሕዝል በለቶ ቁስሉ ኣሚኹን ዘለኸን እና አስተውዕሉ አወዳት ለ በጃኹም ምስተዋዕል ልመዱ ማርያምን አዶናይ ጋር ያለው ነገር ሰላም ነው አይደለ? በዚህ ጉዳይ እሱ የግላችን ነው። አይ ነው كبرات تعذبتي جاني تمالي مشت متي علي حرت تعيقنا مبالا مالتي ابنا يوني مانيا تزاري بانيرا حلو نداولنا نترجمو اينا تكن نسمع مساعدناي كم يالكم يلوا ናይ ውልቅና ጉዳይ ላ አጫተላ የግል ጉዳይ አደራ በዚህ ሰዓት ከጎኗ መሆን አለብህ አደራ እያልኩ ነው አዶናይ ይሄው በመታየው ጉዳይ ነው አደራ አብረውን እንግዲህ ሶሻል ሚዲያ ላይ እንደምናየው በጣም ጥሩ ፍቅር ላይ እንዳላችሁ ነው እንደምታሳዩ ነው ማለት ነው ጥሩ ነገር ላይ ናችሁ እግዚአብሔር ለቁም ነገር ያብቃችሁ ነው ማለት ያንን አደራ ለማለት ነው በመሃል እሱም የሚሰማው ስሜት ይኖራል ብዬ አስባለሁ በዚህ አጋጣሚ ያቃል ምንም ኖርማል ነው እሱ ያቃል በቃ አሁን ሰው ማያቅ ምናምን መስሎት ነው ምንም ነገር የለም በቃ ስልክ ነው ያወራሁት ሌላ ነገር ምንም የለም ታሴ ኦኬ مش جون دانيال سي سلك تراي عله ادنا يفلطي ولا حن تسقمي ሁሉን ገለገለት ላላ ኦኬ ያ እሱ جون دانيال በቪዲዮ አምሳ ያላት ለዝበለዩ ነው ማለት እኮ እንደ ትልቅ ወንጀል ስልክ ማውራትን ደግሞ የተጣላችሁ ሰዎች አይደሉም እስር ቤት ሆኖ የምትጠይቂው ሰው ነሽ ውክልና ያለሽ ሰው ነሽ ገብቶሻል ያገናኘን አለቀ ኤግዛክትሊ አብራ እዚዮኝ ማና ኻሲ አፍትናይ በቀዳማይ አንጻር ጃኒ ዛረብ ነይሩ ትምጻት ዛረብ ይሉ ዛረብ ነይሩ ሲ ሕጂ ግልብጥ ለኻን ለና አድግፋለሁ ምንድነው ውክልና አለሽ አልተጣላችሁ ምንም የተፈጠረ ነገር የለም በዛ ሰዓት ተደዋውላችሁ ማለት ሰው በሌላ እንዴት እንደተረጎመ አዶናይ እንኳን ደስ አለ ፈጣሪ ስለሚወድ ልብ ንጹህ ስለሆነ ከዚህ በላይ ኳላክ ብዙ ድራማ ሳይካሄድ በጊዜ እውነቶችን እንድታውቅ ስላደረገ እንኳን ደስ አለ ለማለት ፈልጋለሁ ኦኬ ዘወድ ታይ ዘሎ አድናይ ሲንቋ ሓጎሰካ እዛ ቆልዓዚ አሲ ምስ ጆን ዳንኤል ርክባት ያትገብር ነራ ግን ካብዝን ላዕሊ ካለ ርክብ ከይገበረት ካብዝን ላዕሊ ምስኡ ድራማ ከይስርሕት ንዓኻ ከየታለለት እንቋዕ ፍጉዳ ተፈለጠ እንቋዕ ምስኡ ርክብ ከም ዘለዋ ተፈልጠ ስለዚ ሲ ካብኣ ረሓቅ ናብኣ ክትቀርብ የብልካን ምሳ ዘለካ ርክብ ተጠዋብሎ ኢሉ ይዛረብ ዘሎ ብዙሓት ሰባት እዮም ከምኡ ኢሎም ንኣድናይ መልእኽቲ ዝሰድሉ ዘለዉ ክሳብ ሕጂ መልሲ ኣይሃበን ማለት እዩ ካብተን ዝዛረባ ካብተን ብብዙሕ ዝርግሓ ዘላ ቪድዮ እየ ነዚኣ ኣምፂልኩም ከም ኣብነት ክትኮይንለት ዝብለ ዘሎ ከዓ እሲ በቃ ብሕፅር ዝበለ ሲ እንቋዕ ብእዋኑ ትጉድ ወፀ እንቋዕ ክልቲኦም ርክብ ከም ዘለዎም ፈለጥካ ስለዚ ካብኦም ተኣለ ካብኦም ራሓቅ እዩ ዝብል ዘሎ ለልጅቱ ክብር እንዳለው እንደሚወዳት ነው የሚያሳየው እና ይሄ ነገር ለሱ ይገባዋል ብዬ አላምንም በዛ ልክ እየተንከባከባት አስባችሁታል ከኋላው እሱን ሳሎን አስቀምጣ ሻወር ቤት ውስጥ ጆን ዳንኤል ቮይሱን ሲያሰማን ምንድነው ያለው ባዶ ራቁቷን ስለሆነች ቮይሱን ነው ማሰማችሁ እያለ ነበር ምንም የጆን ዳንኤል ፍቅር ከውስጥሽ ባይወጣ በዛ ልክ ሲያከብርሽ ለነበረው ሲወድሽ ለነበረው አዶናይ ልትጠነቀቂለት ይገባ ነበር አዶናይ በዛ ልክ ሲንከባከብሽ በዛ ልክ ሲያከብርሽ ለካ ያንቺ ልብ ያለው ጆን ዳንኤል ጋር ነበር ታቃላችሁ አንዳንድ እውነቶችን እየመረረንም ቢሆን መዋጥ አለብን ሴት ልጅ ከማታፈቅረው ወንድ ጋር በእንክብካቤ በፍቅር በክብር ከመኖር ይልቅ ከምታፈቅረው ወንድ ጋር እየተቀጠቀጠች እየተደበደበች መኖር ነው የምትመርጠው ኣብታይ ዘሎ ኣድናይ ሲጽቡቕ ይንከባኸበክ ነይሩ ጆን ዳንኤል ግን ቀድሚ ሃርመኪ ነይሩ ገለ ደቂ ኣንስትዮ እንታይ ዘሎ ካብ ዘየፍቅሮ ወዲ ክንከባኸበን ዘየፍቅሮ ወዲ ጽቡቕ ነገር ክገብረለን ንላዕሊ ምስኡ ዝነብራሲ ሓደ ሰብ ዘፍቅሮ እንዳሃረመን ዘፍቅሮ እንዳቀጥቀጠን ኮሎ ምስኡ ምንባሬን ዝመርጻ እዩ ዘሎ ተናይ ደቂ ኣንስትዮ ናት ክንሪኡ ተባባሉ ስለዚህ አዶናይ ያንተ እንክብካቤ ያንተ በዛ ልክ ለሷ ከሄድ ማድረግ ጆን ዳንኤልን ከጃኒ ልብ ውስጥ ፈልቅቆ ማውጣት አልቻለም ይሄ መራር እውነት ነው በዚህ አጋጣሚ ግን አንዳንድ ሰዎች ከምታፈቅሩት ሰው ጋር ላለባቸው አለመስማማት ለማስቀናት ምናምን በሚል የሌላ ሰውን ህይወት መጫወቻ አታድርጉ ኣብዝካ ትክክል ገለገለ ሰባት ምስ ካልእ ሰብ ፍቅሪ ዘይወዳእኹም እንትኾንኩም በቃ ምስ ካልእ ወዲ ፍቅሪ ዘይወዳእኹ እንትኾንክስ ናብ ካልእ ወዲ ከይትኪ ነቲ ሓደ ንክተቕንዕ ገለ ክትብልስ ብልቢ ናይቱ ሓደ ወዲ ኣይትፃወት እዩ ይህንን ቪዲዮ አድርሱልኝ አመሰግናለሁ ኦኬ ራቁት ቪዲዮ ይኖረዋል ምክንያቱም ሌላ አብራችሁ ነበራችሁ እንዴ አዎ እንዴውም ላይቭ ላይ እንደ ተለቀቀ አይቼ በሳቅ ስሞት ነው አሁን እሱ ኣብዚ ሕጂ ተኣምናላ ዝኾነ ዓይነት ቪድዮስ ምስኡ ክህሉ ከም ዝኽእል ጆን ዳንኤል ምክንያቱስ ፍቁራትና ነርና ትላላ ኣብቲ ፍቁራት ከልና ዝኾነ ቪድዮስ ሒዝለይ ክኾን ከም ዝኽእል ምስኡስ ክህሉ ከም ዝኽእል ያስብል ዘላ ተለቆብን ነው ማን ይልቀቀው ማቆ ነገር የለም ለቀቀ አሁንም ሌላ ቪዲዮ ይኖራል እሱ ጋር ካልእ ቪዲዮውን ምስኡ ህሉ ኸውን ዝሕፍር ቪዲዮ ማለት እዩ ዝኾነ እንዳገበርስ ቪዲዮ ምስኡ ህሉ ኸውን ትላላ በቃ ቪዲዮ ከም ዘለዎም ብሓንሳብ ናይ ክልቲኦም ሲ ኣሚና ትላላ
በእርግጠኛ ኦፍ ኮርስ አብራችሁ በነበራችሁበት ጊዜማ እንደ አብራችሁ ናችሁ። ግን ይሰው ግን ምን ያህል የተመታ እንደሆነ የምታዩ ያንን ቪዲዮ ንምንታይ ግን እቲ ቪድዮ ኣድልዩ ጥንቆ ወልታ ማለት እቲ ጽባሕ ንጎም ፍላይ ክመጽእ ገለ ክመጽእ ገለሲ ንምንታይ እቲ ቪድዮ ወላ ኣብ ፍቕሪ ሃሉ ወላ ገለስ ንምንታይ ቪድዮ ዝሕሰብ ንምንታይ ወላ ተንደቅ ንስትዮስ እንድዕ ተንደቅ ንስትዮ ሓቂ ዝያዳ ክጥንቀቃ ዘለዎን ሰኒን ክጥንቀቃ ዘለዋ ኮይኑ ስማዕ ንወዲ ድሓንዩ ካብና ኣብኡ ስልክም ቪድዮ ሲ ኣይትቀዳሕ ወላ ኣብ ዓሚቕ ፍቕሪ ሃለዋ ኣለኒ ኣቱ ዘላ ሕጂ ብሕጥር ዘላ ኣለዋ ፍልጢ ብዙሕ ሂደ ኣለዋ ማለት እዩ ምስኡ ዝኾነ እንዳገበርት ከላ ቪድዮ ዝሓዝዎ ኣሎ ተቀባብሎ አይቸው እየሞትኩ ነበረ። እኔ ራሱ ሳቄ መጥቷል፣ አልዋሽ እሱ አስቆኛል እሱ ቪዲዮ ማለት ነው። ግን ፕራይቬትሊ እናንተ የነበራችሁትም በሌላ ሰው አሁን ቢለቀቅ ከላይቭ ውጪ ባለው ነገር ላይ ቢለቀቅ እሱ ነው የሚያስለቀቅብሽ፣ ሌላ ሰው የለም። ምክንያቱም ከሱ ጋር ነው የነበርሽው። እሱን መጠንቀቅ አለበት ነው ያንቺ የግል ነገሮች ከተለ ብሕጥር ዘለት ዝኾነ ቪድዮ ተወጪስ በቃ ጆን ዳንኤል ተሓታቲ ይኽብል ደልዩ ለቀቁ እሱ እንጂ ሌላ የሚለቅ ሌላ ሰው በፍጹም የለም። ያን ነው ማለት ጎንደር ጎንደር ይላሉ። አረ ስለ ጎንደር መልሽልኝ። የጎንደር ነገር መቼም አበራ 1 ሚሊዮን ብሩን ሲሰጠኝ ወደ እኔ ብር ነው በቃ ጀስት ቀላቀልኩት ከኔ ብር ጋር ማለት ነው። ጀስት እኔ ተጠቀምኩት እንደ ራሴ ተጠቀምኩት። ብር ሲፈልግ ጃኒ 100 ሺህ ብር ላኪልኝ፣ ጃኒ 200 ሺህ ብር ላኪልኝ። ጀስት አለ አይደለ በቃ ሲፈልግ ምልክለት 50 ሺህ ብር 20 ሺህ ምናምን ልክለት አለዋ። ከዛ አመቱን ሙሉ ተጠቀመ ማለት ነው። እንደዛ እያረኩ እየላኩለት ቀስ በዛ ወሰደ ነው እንጂ ሰጥቶኝ ምናምን አይደለም። ኦኬ 1 ሚሊዮን ገንዘብ ሂቢያን የረን መኪና እንዲሉ የረ 1 ሚሊዮን ብር ማለት እዩ። እሳኻ ቤት ማእሰር ተኸለስ ልኡኸል የረ ገንዘብ 250,000 ገንዘብ አልኮስ ልኡኸል የረ ነው ይጥላላ። ኦኬ ይሄው እንግዲህ ሰምታችኋል። ብርም የሰጣት ነገር የለም ተመልሷል። ብሩም 1 ሚሊዮን ብሩ ተመልሶለታል። አሁን ይሄ ነገር ነው እኮ ሰው ግራ ያጋባው። ገባሽ? እሱ አሁን 1 ሚሊዮን ሰጥቻለሁ ይላል፣ እቤቴ መታለች ይላል፣ ሌሊት ላይ አውርቻታለሁ ይላል፣ እኔ ሪሌሽንሺፓቸው እንትን እንዳይል ነው ይላል። ብዙ ነገር ያለው ኮምፕሊትሊ ነገር አለ። አንቺ ያልሽው በፊትም ያዘጋብኝ ነበረ፣ በጣም አቢዩዝ ያደርገኝ ነበረ። አሁንም እሱ ነው ያዘጋብኝ ብለሽ ነው የመጣሽው። ከነበረው ኤክስፒሪየንስ ነው አንቺ ተናገርሽ። ነገሩ ተቀይሮ እሱ ደግሞ ኖ እኔን ራሱ ቆራርጣ ሆስፒታል ራሱ እኔ ነኝ የወሰድኳት፣ እኔ ከተውከኝ ራሴን አጠፋለሁ ነው ያለችኝ። በዛ የተነሳ ነው የማረገው ነው ያለው። ነቲ የንማኛ ዝብሎ ነቲ መኒ ጆናሊ ዝብሎ ዝደግሞ ዘሎት ነፍሴ ከጥፊት ለኔራ ገለ ማለት እዩ አካውንታ ከም ዝዕጾ ዝነበረ ገለ አትዛረብ ዘላ በሐፈሻ ብዝኳ ዘረባ ኸልተ ከይስማዓኻ አይ ለግላለሁ ሲለው ነበር። ከዛ አንዳንድ ሰዎች ገብተው እንዳትልክ እንደዚህማ አይደረግም ምናምን ተብሎ ተነግሮት አሁን ያንን ነገር ትቶታል እንጂ ሁላ ያለው እሱ ነው በዛ ሰዓት። እንግዲህ ያለው ታሪክ ይሄ ነው። ኦኬ የራቁት ቪዲዮ ይኖረዋል። ምክንያቱም ሌላ አብራችሁ ነበራችሁ እንዴ? ተለቆብን ነው። ትግሬ ወንድ ለፍቅር አይመች። ትግሬ ወንድ ለፍቅር አይመች። this is fact። ኦኬ አመንጎ ወፂያ አንተ ኮይና አደና ይሳለሉ ይተርዳንም ዝኾነ ግን አውዳት ተጋርሲ ንፍቅር ይኮን ይምላሉ። እግዚአብሔር ምስክሬ የትግሬ ወንድ ሴቶቻቸው ወርቅ፣ ሴቶቻቸው እግዚአብሔር ምስክሬ ሸራተን ናቸው ሴቶቻቸው። ቴናዋል እዚ በቃ ምሻሎ ፍሊያት እንትነዋል ናይ ትግራይ ወርቅ አውዳት ግን ወንዶቻቸው አይመቹም። ኃይለኞች ናቸው። ኃይልለውም ቅናተኞች ናቸው። ቅናአቴም ወንዶቻቸው በጣም ኃይለኞች ይጠፈጥፋሉ፣ ይቀጠቅጣሉ። የሃርሚያም ይወጥቅጥያው ምንም ክብር የሚባል የለም። ይሄ እውነተኛ ነገር ነው የምናገረው። ያይሞ አድና እንት አትግራዋይ ኮይንሲ ቅጥቅጣ ይራናን ከሃርማ ይራናን ክንከባከባ ይናርቂና ጽቡቅ ገብር ላይ ይናርቂና አብዛኛው። ስለዚህ እርግጠኛ ነኝ የሚመስለኝ ነገር አለ። በኔ ፐርሰናሊ ነው ፐርሰናሊ የሚመስለኝ አዶናይም ቢሆን ትንሽ ኮንትሮል የቅናት ነገር ያለ ይመስለኛል። አም ጀስት ሴይንግ ኣብዚ እንታይ ብላሎ አዶናይ ውንሲ ናይ ምቕናእ ምልክት ሳለዎ ኮንትሮል ገብራን ይርዩ ንጃኒ ገለ እዩ ዘሎ ኮንትሮል ተዝገብራ እንታይ ማዕርኾም ዶም ትዳወለት ነይራ ማዕርኾም ክስታይ ምገበረት ነይራ
የቅናት ነገር ያለ ይመስለኛል ነው እያልኩ አይደለም። የሆነች የቅናት ነገር ያለ ይመስለኛል። ያልተጨረሰ ጉዳይ እዚህ ጋር ባለው በፉክክር ነገር ያለ ይመስለኛልና እቺ ልጅ በተወሰነ መልኩ አጣብቂኝ ውስጥ የገባች ልጅ ናት። በተወሰነ መልኩ አጣብቂኝ አለ። ስለዚህ እቺ ነገር መስተካከል አለባት። ሴት ልጅ ፍሪደም ካልሰጣት የፈለገ ኦኬ ብሕጥር በለሲ ንጃኒ ናፃ ከውፃ ደልዩ ሕጂ ንጆን ዳንኤል ነቕፈሎ ንኣድናይ ከዓ ይነቕፈሎ እሳሲ በቃ ምሻሎ ፍሪዶም ይሃብኩማን ናፅነት ይሃብኩማን እቲ ከዓ ብሕሉፋ የሳቅያ ኣሎ ስለስቲ ቀርቀረት ያገለሉስ ንዓ ከፀብቕላ ኢሉ እዩ ንኩልኩም ተጋሩ እውን ዝሰሃል ዘሎ ፍቅር ብታሳያት ጥላ ነው የምትሄደው። ነፃነቷን ማንም በነፃነቱ የሚደራደር ሰው የለም። ማንም ሰው በነፃነቱ የሚደራደር ወንድም ሴትም የለም። ነፃነት ለማንኛውም ያስፈልገዋል፣ ለማንኛውም ሰው። ስለዚህ ያንን ነገር ብታስቡበት መልካም ነው እና በሰላም ፈታ ነው የምትዩ? አው ግን እኔ አሁን እዚህ ጋር ምን አለ መሰለህ ይሄ አይ ቲንክ መጀመሪያ ወይ መመለስ አለብኝ መሰለኝ። ይሄ የጸብ ምናምን ሳይሆን ሲያወራ አንዳንድ ቃላቶች ያለፋቸው ቃላቶች አሉና እሱን ዝም ስል እውነት መሰለ እና እሱ ነገር ስተት ነው ብዬ አሰብኩኝ። አይ ነው አልቋል፣ እርቅ ፈጥረናል ምናምን፣ ግን የተበላሸ ነገር አለ እኔ ጋር እና ሳስበው ዝም ማለት የለብኝም። ገባ? የሆነ ማሳየት ያለብኝ ነገር አለ፣ ማውራት ያለብኝ ነገር። ኦኬ خبرات تعذبت بتاعتها عرقسي فصيبنا انا تعريقنا انا ግን እሱ ተዛረበው ነገር ሲ ሐቂ ይብሉስ ለዘለው ምናቱ ብዙ ሕሰብ ነው ጀንዳኒ ልደግፉ ሐቂ ማለት ምናቱ ስለስተዓረቀት መልስኽት ብናት ጽበይ ይኸለው ናይቲ ጉዳይ መልስኽ ያበት تعريقنا ስለዝበለት ሞናታ ጉድለት እዩ ብምባል ስለዛመኑ ያ ነገር አለ። ህዝቡ ግራ የገባው ነገር አለ ምናምንና ቆይቼ ነበር እንትን ለያሰብኩት፣ ግን አይሆንም ቀኑ በረዘመ ቁጥር እንትና ጥሩ አይሆንም ብያሰብኩኝ። ኦኬ ምን ያላለቀ ጉዳይ አለ በመሃላችሁ? ኖ ያላለቀ ሳይሆን ኢትስ ጀስት አሁን አግኝቻታለሁ በአካል ያለው ነገር አለ። ራሱ ልታጠፋ ሞከረች ያለው ነገር አለ። ይሆነ በመሃል አሶች ብዙ እንትን ያላቸው ነገሮች አሉና እንዴት ነው ያገኘሽው? እስቲ እሱን ንገሪኝ። ያገኘሁት አንድ ቀን ያገኘሁት ከአዶናይ ወንድም ጋር ነው ያገኘሁት፣ በውክልና ምክንያት ማለት ነው። ስሙ በደንብ እዚህ ጋር በማን ጉዳይ ነው ያገኘሽው? ውክልና ብሎ ተደዋውላችሁ ተከታተራችሁ ነበረ? ከአዶናይ ወንድም ጋር ሄደሽ ነው ያገኘሽው? ከአዶናይ ወንድም ጋር ነው ያገኘሁት። ያ ታንክ ዩ። እሺ ሌላው በቪዲዮ ራቁት ነው ያወራችኝ ያለው ነገር አለ። ኦኬ خبرات تعذبتي ابزا افتا نغزاي مصياتن ዝበላሱ ንገዛ ዝኽትኮስ ምስና አዶናይ ሓው እዩ ትብላላ በእኔ ያክትኮ ንገዙ ጎንደር ላይ እኔ ቮይስ ነው የሚለው ቮይስ ኮል ነው በስልክ ነው ያወራ ነው፣ ምንም ሌላ ነገር የለም። ኦኬ አብዝኻ እቲ ቪዲዮ ደውላት ላይ ገለጽ ዘሎ በቪዲዮ አይዶል ሁሉም በቮይስ እዩ በድምጽ እዩ ና ቮይስ ካሊ ይትብላላ በድምጽ ይናዳዊልና በኮል ትብላላ ሱኻ በጉዳይ ውክልና ማታ مساعد حمارتي بزغنا بوزي حاجه زاريبا خبرات تعذبت دحنتو محرنيا تسمعوا سمعوا مايت زيركا كل النفس نخوصي وزقالس زلو በቃ ስልክ ነው ያወራነው እኔና ጆን ዳንኤል፣ እሱንም ስለ ውክልና ነው ያወራነው። ኦኬ ሌላ ምንም ነገር የለም። ውክልናውን ግን እሱ በራሱ እንትን ማለት ይችላል አይደለ? አይ ቲንክ አዎ። ግን ለኤልሻዳይም ከዚህ በፊት ያላት ይሁን እንደዛቻ ነገር ነው። ውክልና እንትን ካላለች አይነት ነገር አለኝ አለችኝ ኤልሻዳይ ስትነግረኝ ማለት ነው። ኦኬ ምንድነው ውክልናውን አንቺ ሄደሽ የምታረጊው ነገር አለ? መፈረም ያለብሽ ነገር አለ እዛ ላይ? ምንድነው ሊሆነው የሚችለው? እስቲ ንገሪኝ። ምንድነው አሁን ማድረግ የምትችለው አንቺ የውክልናውን ጉዳይ? አብረን ሄደን ነው የሚነሳው ነው ያለው። ኦኬ ስለዚህ በመሃላችሁ ሌሎች ሰዎች መግባት አለባቸው ማለት ነው። የሚታመኑ ሰዎች እዛ ቦታ ላይ ውክልናውን ሄዳችሁ እንትን ማለት ያስፈልጋል። የልጁ እናት አልነበረች እንዴ? ለእሷ ለምን አልሰጣት? በዛ ሰዓት እኮ እሷ እስር ቤት ነበረች።
ኦኬ እስር ቤት ነበረ። ሶሪ ይሄማ ለምን ለእናቱ ወይም ለእህቶቹ ለምን አልሰጠ? እኔ እንጃ እኔ አለ ያንቺን የዋህነት ምንም እንደማታረጊ እርግጠኛ ስለሆነ ነው። ምንም እንደማትነኪው የሱን ገንዘብ የሱን ነገር ምንም እንደማታረጊ ስለሚያውቅ ታቀኛ ስለሆንሽ ባቶኝማ አንቺም ብሯን ቁርጥም አድርገሽ እልም ነበር። ጥሩ ገንዘብ ባንኩ ላይ እንደነበረ ሲናገር ሰምተናል። ተግባባን። ግን ከአዶናይ ወንድም ጋር ታናሽ ወንድም ጋር አብረሽ ሄደሽ እንዳገኘሽው ነው። ይሄን ሌር ማድረግ ይችላል። ስለዚህ አሁንም ደግሞ ኬዙ በምንድን ነው? በውክልናው ጉዳይ ነው የተደዋወልነው ደግሞ 2 ቀን ብቻ ነው። አንድ ቀን በውክልና ማታ ላይ ተደዋወል፣ በሁለተኛው ቀን ደግሞ ለመገናኘት በአካል ከማን ጋር ሄድኩ? ከአዶናይ ወንድም ጋር ማለት ነው። ሄደን አገኘነው፣ ቀጥሮን አገኘነው። ከዛ በኋላ ተመልሰን መጣን። በቃ ሌላ በአካል አሁን እዛ ጋር እየተወራ ያለው እዚህ ጋር በአካልም ይገናኛሉ አብረው ነበሩ ምናምን የሚባል ነገር ስላለ እኔ ደግሞ ሪሌሽንሺፕ ላይ ነኝ። ገባህ? ሪሌሽንሺፕ በጣም አከብራለሁ እና እሱን ነገር ክሊር ማድረግ እፈልጋለሁ። እንዲበጠበጥብኝ አልፈልግም። ሪሌሽንሺፕ ሰው ያልተረዳው ነገር አለ። ስልክ ነው እንጂ ያወራነው እኔና ጆን ዳንኤል በአካል ተገናኝተን አናቅም። ይሄንን እሱም ተናግሯል። ኦኬ አይ መልካም፣ እንግዲህ የምታውቁት ነው። ሌላው ከአዶናይ ጋር ያለው ነገር ሰላም ነው አይደለ? በዚህ ጉዳይ እሱ የግላችን ነው። አይ ነው የግል ጉዳይ። አደራ በዚህ ሰዓት ከጎኗ መሆን አለብህ። አደራ እያልኩ ነው። ውብራት አዶናይ ይሄው በምታየው ጉዳይ ነው። እዚኡ ሳዛሃበቶ መልሱን ነብሳ ያተውጽ ዘላ ሁሉ ጌጋ መኻኒኣ ትሕብር ዘላ ጥራይት ቪድዮ ስሙስኡኹም ዘሎ ቪድዮ ሒዝላ ዘይኮነስ ብሓንሳብ ኮይኖም ዝሰኣልዎ ዝነበሩ ብሓንሳብ ኮይኖም ብሓይሊ ዘይኮነስ ብሓንሳብ ኮይና ትገብሮ ዝነበረትስ ብሓንሳብ ኮይኑ እንዳቀድሖ ስቕ ትብል ነራ ማለት እዩ። ብምርጫ እዩ ብሓፈሻ መጥረሽቱ ኣብኡ ክበፅሕ ጉዳዮም ርግፀኛታት ኣይኮናን። እቲ ዕርቂ ግን ገይሮም ስለዘለዉ ክዝሕል ተስፋ ንገብር ማለት እዩ። እና ሕጂ መደበይማ ኣብዚ ክውድእ ስለትኽሉ ዘተከታተሉኒ ብልቢ የመስግን ኣየሳእነና ይቐኒየለ ፈራይ ኦፊርታእተ በሪዕካ ፅገብ ተኻዲንካ ምቕወይካ ኺድ ሰዓት ይሃብካ ማዕተብ ንኽሳድና ጣይታ ልኻብድና ሃይማኖትና ለይለውጠልና ወይለ ኦፊርኩም እተው በሪዕኩም ፅገቡ ተኻዲንኩም ምቕወይኩም ክይዱ ክንዲናየ ዕድመ ይሃብኩም ጣልያን ተወሊደ 80 ገይረ ጉልበትኩም ሳኻትኩም ይቐኒ መኒናየ ጉልበትኩም ሙነይዎ